جيڪو آ سو گڏهه کڻي آيا آهيان ڳوٺئون ٿورو سامان وامان وٺڻو هو ان جي ڪري توهان جي ڪلينڪ جي آڏو ٻڌو آ اهو شهر ڏي مان وڃان ٿو ٻه منٽ جيڪو آ توهان وٽ بيٺو آ اهو متان ڇڙي وڃي يا ڇا ته اهو مهرباني ڪجو ٻڌجوس ته سهي. مانجي ڪلينڪ جي اڳيان گڏهه ڪاڏو ٻڌو اٿئي گڏهه هاڻي اهو تنهنجو ٽراء کائي ڪنهن ٽريڪٽر جي آواز تي اسڪوٽر جي آواز تي يا ڪتو ٽرائي سي اهو ڀڄي گهٽين ۾ مان دوربيني هٿ ۾ ڪري ان جي پويان ڀڄندو وتان ڀا مائٽ جو گڏهه ڪاڏي ويو. بابا ان ۾ وڏي ڳالهه ڪهڙي آ اها ته يار ساسي آ مان جانور نه آ. ڏس نه مان ڊاڪٽر آهيان مانجي پنهنجو به جيڪو آ سو هڪڙو اسٽينڊر آ ڊاڪٽر ماڻهو پنهنجي ڊيوٽيء تي ويٺو آهيان هتي مريض ٿا اچن مهمان ٿا اچن تنهنجو گڏهه الائي ڪاڏي ڀڄي وڃي يا ڇڙي وڃي مان پويان وتان ته ڀڄندو ته ڀا مائٽ جو گڏهه ڪاڏي ويو. نه مائٽ جيڪو آ سو تان اهو هڪڙو سرڳو ڪيو وڏو ڪم نه آهي مين ڳالهه اها آهي جيڪو آ سو اهو ڪم بابا تنهنجو ڪو ٻيو ڪم هجي ڪنهن کي فون ڪرائڻي آ توکي پيسا ڏوڪڙ کپن مان توکي ڏيان توکي ڪا ٿيلهي رکڻي آ رکي وڃ ڪا ٻوري ڀاڻ جي آ ڀلي رکي وڃ پر هاڻ تنهنجو گڏهه ٻاهر ٻڌو پيو آ ڪلينڪ جي اڳيان گڏهه گاڏو اهو جيڪو آ سو ٽراء کائي ڀڄي ڪاڏي گهٽين ۾ ڀڄندو اتي مان پويون دوربيني کنيو ڀڄندو اتان ته مان مائٽ جو گڏهه ڪاڏي ويو گڏهه. مائٽ اهو جيڪو آ سو ننڍڙو ڪم هو انهيء جي ڪري اهو ئي عرض هو توهان کي اهو ڪم اسان جو بابا نه مان ٻانهون ٿو ٻڌايان اهو ڪم مون کان نه ٿيندو مان جيڪو آ سو ڪيئن انهيء گڏهه جي پويون ڀڄندو وتندس گڏهه وڃي ڪنهن وڻ ۾ ٻڌو ڪنهن سيلر ۾ ٻڌو ڪنهن ٻئي جيڪو آ جاء تي ٻڌ نه هاڻ منهنجي ڪلينڪ ڪلينڪ جي اڳيان گڏهه ٻڌبا آهن ڇا؟ هاڻ هن ۾ عيب ڪهڙو آ ساسي آ جانور آ ٻه منٽ معنيٰ جي ٻڌندوس ته ڪا وڏي ڳالهه نه ٿي ويندي جيڪو آ سو مائٽ مائٽ آهون پاڻ ۾ ان جي ڪري توهان وٽ پاڻ آيا آهيون. بابا تنهنجي ڳالهه صحيح آ مائٽ تنهنجو ٻيو ڪو ڪم هجي پئسا کپني ڏوڪڙ کپني ڪنهن کي فون ڪرائڻي آ آئون ڪيان نه ٿيلهي اٿي رکي وڃ بابا توکي ڪا ٻوري آ چانورن جي اٽي جي رکي وڃ شام اچي کڻي وڃجانء بگاڻي تنهنجو گڏهه بيٺو آ ڪلينڪ جي اڳيان اهو ٽراء کائي ڪنهن جيڪا اسڪوٽر جي آواز تي ٽريڪٽر جي آواز تي يا ڪتو ڀونڪي ۽ اهو وٺي ڀڄي گڏهه تنهنجو جيڪا گهٽين ۾ مان دوربيني هٿ ۾ سهڪندو اتان ڀڄندو بابا هي مائٽ جو گڏهه ڪاڏي ويو ماڻهو چوندا هي چريو آ ڇا ڊاڪٽر گڏهه وتي ٿو جيڪا گڏهه جي پويان ڀڄندو. مائٽ جيڪو آ ته اهو ڪم تان نٿا ڪيون سڀاڻي کان پوء ڪهڙا ڀلا پلاند وٺندؤ اسان جي بدران ڪا. مائٽ بابا هاڻي مان ٻانهن ٿو ٻڌايان اهو ڪم مان کان نه ٿيندو جيڪو آ سو ڳالهه سڌي آ. نه ڪندؤ جيڪو آ ته اهو ڪم. نه بابا مان نه ڪندس. پوء صحيح آ پوء اسان جي جيڪو آ ته اڄ کان پوء توهان سان ڀائپي ڏيکاريو. بابا هيء قوم نه سڌرندي هيء قوم مائٽ کان زوري پڄي No, جيڪا no, ڪلينڪ no, جي اڳيان no. گڏهه ٿو ٻڌي ته مائٽ جي گڏهه جو خيال